اهڙو؟ ها. همراهه ڪڪڙ کڻي ٿو وڃئي. بس تون ڇٽل آهين، گهر تائين ڪونه پهچندين. ها؟ ها. پوء وارو ڪر. ڏسان ٿو. هلا چريا پٽ بڙا پنهنجا ٻچا بک تي باقي توکي آئون پاچا مون کان اڄ چريا پٽ عزت ڪرايان پهرين ۾ هڻي اوڪي ۾ هڻي ماري ڇڏيانس. ها اڄ معنيٰ ئي ڇڏڻ سان رڳو ريهون هجن. ابا ڏي خبر. ها دا. ڪڪڙ ڪيڏانهن کڻيو وڃي؟ ويهڻ مونيا. يار بازي آ ڪڪڙ تنهنجي لاء رکندس. لک جا لک روپيا رکجان چاچا ڪنڀ ٻڌي ويهي رهجان. 50,000 بازي رکانس ٿو. ها صحيح آ. چاچا ڳالهه ٻڌو. ڇا ٿيو؟ توهان هيڏانهن ڪيڏانهن ڪڪڙ کڻي پيا وڃو؟ پريان پوليس ڪڪڙ وارن کي گيل گيلا لايون بيٺي آ. ها گيل گيلا. بابا جام. اي بابا اسين اڇي ڏاڙهي وارا آهيون اسان جو خيال رکندا اسان کي ڪونه مون کي ڪونه جهليندا. پوء چاچا پوء هيئن ڪري ها. تون ڀلا ڪڪڙ کڻي هل. ها. تون کڻي هل آئون توسان ڀلا گڏ گڏ هلان. اري مون کان گڏ ڪونه مون کان ڇٽو هل. ها ها تون ٿورو ڇٽو پر هلون ٿا ايترو پوليس به اچي تون هيئن ڪر هيئن ڪر. ها. تون ٿورو اڳتي وڃي خبر وٺ. ها. ته پوليس جون ڳالهيون ڪهڙيون آهن خبر صوبيدار منهنجو سڃاڻو آهي يا ڪونهي تون وڃي جانچ ڪري اچ. ائين وڃان؟ ها وڃ وڃ ڏسي اچ. آئون دوهي رنگ 50,000 کان چريو ٿيو آهيان. ڏيال هل. ها. اهو ڪم. ها با ڪڪڙ کڻي امڙ اچي لک تي ويڙهايا لک با لک روپيه ويڙهايا لک جو ڪڪڙ اٿئي. ڏي اچ ڏي جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. لکائي ڪڪڙ. ڪڪڙ ٿو ويڙهائي. هل هاڻي تون هڪڙو ڪم ڪر تون وڃي ساڳي جڳهه تي بيهه ٺيڪ آ ساڳي جڳهه تي تون وڃي بيهه همراهه اچي نه چيس ڀاء پوليس آئي مون کي ٻڌي پئي وئي ۽ جيڪو ڪڪڙ جيڪو آ کڻي وئي آ پوليس وڃي ٿاڻي تي وڃي ضمانت ڪرائي ڪڪڙ جي تون هل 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 هل. ڪڪڙ نڪال ڏاڍيون ظالمن مان لٺيون هيون بي چاسن ماري ڇڏيو. چاچا منهنجو ڪڪڙ. ابا تنهنجو ڪڪڙ کڻي ويا ٿاڻي تي ۽ صوبيدار چيو ته ڌڻيء جو مار ڪڪڙ واري کي مون سان ڳالهائي اچ هلون ٿاڻي تي با. آئون ڪونه ٿو هلان هي نه بابا هلون ٿا ٿاڻي نه آئون ڪونه ٿو هلان ڪيڏانهن نه با ٿاڻي تي هل ڪڪڙ تي ضمانت لکائي هل. هي منهنجو ڪڪڙ آئون پاڻ چوريء کڻي آيو منهنجو ڪڪڙ ئي ڪونهي ڪو. چوريء کڻي آيو ڪڪڙ کان انسان ٿا ڪريون موت مستي.